അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ഇൻഷാ അല്ലാഹ് ദിവസവും ചൊല്ലി വരാറുള്ള ഹദ്ദാദ് റാത്തീബിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് ഈ മജ്‌ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇലാ ഹദ്റത്തി നബിയിന മുസ്തഫ മുഹമ്മദിൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അൽ-ഫാത്തിഹ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به
واعف عنا واغفر لنا وارحمنا، أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد، يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد، يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد، يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم صل على محمد، اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد، اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد، اللهم صل عليه وسلم. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. آمنا بالله واليوم الآخر، تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر، تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر، تبنا إلى الله باطنا وظاهرا. يا ربنا واعف عنا وامح الذي كان منا. يا ربنا واعف عنا وامح الذي كان منا. يا ربنا واعف عنا وامح الذي كان منا. يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام. يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام. يا ذا الجلال
والإكرام أمتنا على الجلال والإكرام أمتنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام أمتنا قوي يا قوي يا متين اكف شر الظالمين يا قوي يا متين اكف شر الظالمين يا قوي يا متين اكف شر الظالمين اصلح الله امور المسلمين صرف الله شر المؤذين اصلح الله امور المسلمين صرف الله شر المؤذين اصلح الله امور المسلمين صرف الله شر المؤذين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا فاعلم أنه لا إله إلا الله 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 لا إله إلا
illallah, la ilaha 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 illallah. لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم شرف وكرم ومجد وعظم ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وأصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاسات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلبي ووصوله وفروعه وكافة ساداتنا آل باعلبي. إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا وحلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ശബ്ദം കേൾക്കുന്നുണ്ടോ? ഇവിടെ എന്തോ സ്റ്റക്ക് ആയിട്ടുണ്ട്.
ശബ്ദം കേൾക്കുന്നുണ്ടെങ്കിൽ ഒന്ന് അറിയിക്കണം പ്രിയപ്പെട്ട മുഅ്മിനീങ്ങളെ. صاحب راتب الكبير القطب الشهير الحبيب عبد الله بن علوي الحداد باعلبي ووصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. ശബ്ദം കേൾക്കുന്നുണ്ടെങ്കിൽ സാർക്ക്. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ശബ്ദം ശരിയാണ്, ഒന്ന് എഴുതി അറിയിക്കണേ. ലികാഫതി ഇബാദില്ലാഹി സ്വാലിഹീന വലിവാലിദീന വലികാഫത്തിൽ മുസ്ലിമീൻ ഇന്നല്ലാഹ യഗ്ഫിർ ലഹു വയർഹമുഹു വയസ്കിനുഹു ഫിൽ ജന്ന വയുസ്ലിഹു ഉമൂറൽ മുസ്ലിമീന വയക്ഫീഹിം ശർറൽ മുഅ്ദിൻ വയതഖബ്ബലു മിന്നാ വമിൻകും വയർസുഖനാ വഇയ്യാകും ഹുസ്നൽ ഖാതിമതി ഇൻദൽ മൗതി ഫീ ഖൈരിൻ വലുത്ഫിൻ വആഫിയ وإلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. എൻ്റെ വിസ അടിച്ചു കിട്ടാൻ ഉൾപ്പെടുത്താം. ശബ്ദം കേൾക്കുന്നുണ്ടോയെന്ന് വിചാരിച്ചു ആരെങ്കിലും റിപ്ലൈ തന്നാലേ എനിക്കൊന്ന് സമാധാനം കിട്ടും. إن شاء الله توكلت على الله. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم. الله حق لنا كل خير بكل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وصحابنا من كل محنة وفتنة وبؤس وضير إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعد لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السد منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السد منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا.
يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا حي يا قيوم احيي القلوب تحيا واصلح لنا الاعمال في الدين والدنيا يا حي يا قيوم احيي القلوب تحيا واصلح لنا الاعمال في الدين والدنيا يا حي يا قيوم احيي القلوب تحيا واصلح لنا الاعمال في الدين والدنيا يا حي يا قيوم احيي القلوب تحيا واصلح لنا الاعمال في الدين والدنيا صلى الله على محمد صلى الله عليه وسلم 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم അള്ളാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. എല്ലാ തെറ്റുകളും കുറവുകളും അക്ഷരപ്പിഴവുകളും അദബുകേടുകളൊക്കെ വന്നു പോയിട്ടുണ്ടെങ്കിൽ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. അള്ളാഹുവെ ഹദ്ദാദ് റാത്തീബിൽ ഓരോ അദ്കാറുകളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് അള്ളാഹുവെ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും ഹലാലായ എല്ലാ മുറാദുകളും റബ്ബേ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണം അല്ലാഹ്. അള്ളാഹുവെ ഒരു സഹോദരനെ അവിടെ വിസ അടിച്ചു കിട്ടാൻ വേണ്ടി ആ കൊണ്ട് ഏൽപ്പിച്ചിട്ടുണ്ട്. അള്ളാഹുവെ പരിശുദ്ധമായ ഈ മക്കത്തുൽ മുക്കറമയോടൊക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഹദ്ദാദ് റാത്തീബിലെ അദ്കാറുകളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് അള്ളാഹുവെ നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. എല്ലാ തട്ടുമുട്ടുകളും എല്ലാ തടസ്സങ്ങളും ഒക്കെ നീക്കി എത്രയും പെട്ടെന്ന് അത് നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. സർവ്വ തടസ്സങ്ങളും റബ്ബേ നീ നീക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ക്യാമറ വർക്ക് ചെയ്യുന്നില്ല എന്റേത്, ഇവിടെ ഫുള്ള് ബ്ലാക്ക് ആണ്. എന്താ സംഭവിച്ചെന്ന് അറിയില്ല. സൗണ്ട് കേൾക്കുന്നുണ്ടല്ലോ അൽഹംദുലില്ലാഹ്. ഇൻഷാ അല്ലാഹ് വസിയത്തുൽ ബുർദയിലെ 10ാമത്തെ ഫസലാണ് ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്ന് നമ്മൾ ചൊല്ലുന്നത്. ഹബീബായ തങ്ങളോട് സർവ്വതും ഏൽപ്പിച്ചുകൊണ്ട് ഉള്ള ഫസലാണ് ഇൻഷാ അല്ലാഹ്. ബുർദയിലെ അവസാനത്തെ ഫസലും കൂടിയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ബുർദയുടെ ഹഖ് ജാവ് ബറക്കത്ത് കൊണ്ട് പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും എല്ലാ മുറാദുകളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു ഹാസിലാക്കി തരുമാറാകട്ടെ. ആമീൻ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇന്നല്ലാഹ വ മലായികതഹു യുസല്ലൂന അലൻ നബി يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه. الحمد لله منشئ الخلق من عدم ثم
ثم الصلاة على المختار في القدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا أكرم الخلق ما لي من ألوذ به سواك عند حلول للحديث العميم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولن يضيق رسول الله جاءك بي إذا الكريم تحلى باسم منتقم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإن من جودك دنيا وضرتها ومن علومك علم اللوح والقلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا نفس لا تقنطي من زلة عظمت إن الكبائر في الغفران كالأمام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا نفس لا تقنطي من زلة عظمت إن الكبائر في الغفران كالأمام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. لعل رحمة ربي حين يقسمها تأتي على حساب العصيان في القسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا ربي واجعل رجائي غير منعكس لديك واجعل حسابي غير منخرم مولاي صل وسلم دائما
أبدا على حبيبك خير الخلق على حبيبك خير الخلق كلهم وأذل صحب صلاة منك دائمة على النبي بمؤن ومنسجني مولاي صل وسلم دائما على حبيبك خير الخلق كلهم والآل والصحب ثم التابعين لهم أهل التقى والنقاء والحلم والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ما رنحت عذابات الباني ريح صبا وأطراب العيسى بالعيس بالنغم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم سعد زبيد طلحة وأبي عبيدة وابن عوف عشير الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم واغفر إلهي لكل المسلمين بما
يتلون بالمسجد الأقصى وفي الحرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم بجاه من بيته في طيبة حرم واسمه قسم من أعظم القسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وهذه بردة المختار قد ختمت والحمد لله في بدء وفي ختم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أبياتها قد أتت 60 و100 فرج بها كربنا يا واسع الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه الله سبحانه وتعالى നമ്മളിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യട്ടെ ആമീൻ الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك فلك الحمد حتى ترضى اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد ارحمنا يا راج سيدا يا مالك الجبار يا خالق يا رازق يا الله ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് ഖസീദത്തുൽ ബുർദയെല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് സർവ്വ തെറ്റുകുറ്റങ്ങളും അക്ഷരപ്പിഴവുകളും അദബ് കേടുകളും എല്ലാം നീ വിട്ടു പുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് റബ്ബേ നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹുവേ ഇതിന്റെ എല്ലാം മിസ്ലി സവാബ് ആരംഭപ്പൂവായ മുത്തുനബിയുടെ ഹദ്റത്തിലേക്ക് അമ്പിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ ബദരീങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് നീ എത്തിക്കണേ അല്ലാഹുവേ അതുപോലെ മജ്ലിസിൽ പങ്കെടുത്ത മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ സഹോദര സഹോദരിമാര് അല്ലാഹുവേ ഞങ്ങളിൽ നിന്ന് ആരൊക്കെ മൺമറഞ്ഞു പോയവരുണ്ടോ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിന്റെ എല്ലാം മിസ്ലി സവാബ് നീ എത്തിക്കണേ അല്ലാഹ് ഖബറിനെ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ് വിശാലമാക്കണേ റഹ്മാനേ സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ് സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യങ്ങളും റബ്ബേ ഉടെ ഖബറിൽ നീ നൽകണേ അല്ലാഹ് അവരെയും ഞങ്ങളെ എല്ലാവരെയും മുത്തുനബിയോടൊപ്പം നീ സ്വർഗ്ഗപ്പൂന്തോപ്പിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണേ അല്ലാഹുവേ ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്ത സഹോദരന്മാര് സഹോദരിമാര് അല്ലാഹുവേ അവരുടെ മനസ്സിലുള്ള നീറുന്ന വിങ്ങുന്ന പുകയുന്ന എന്തൊക്കെ വിഷമങ്ങളുണ്ടോ എല്ലാം നീ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹ് നീ തീർത്തു കൊടുക്കണേ അല്ലാഹ് തടസ്സങ്ങൾ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹുവേ
ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തൊരു സഹോദരൻ അല്ലാഹുവേ ഇവിടുത്തെ വിസ ശരിയായി കിട്ടാൻ, പെട്ടെന്ന് ശരിയായി കിട്ടാൻ വേണ്ടിയിട്ട് ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് പറഞ്ഞിട്ടുണ്ട്. അല്ലാഹുവേ ഹബീബായ മുത്തുനബിയുടെ മദ്ഹ് പറഞ്ഞ മജ്ലിസിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട്, ബുർദയുടെ ബറക്കത്ത് കൊണ്ട്, ഹദ്ദാദ് റാത്തീബിലെ ഓരോ അദ്കാറുകളുടെയും ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് ആ പ്രിയപ്പെട്ട സഹോദരന്റെ മുറാദിനെ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. എന്ത് തടസ്സങ്ങളുണ്ടെന്നും നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഉദ്ദേശിച്ച പോലെ എത്രയും പെട്ടെന്ന് നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. രോഗികൾ ദുആ കൊണ്ട് പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹുവേ രോഗം നൽകുന്നവനും അത് ശിഫ നൽകുന്നവനുമായ രാജാധിരാജനായ ഖാലിഖായ റാസിഖായ അല്ലാഹ് പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ അല്ലാഹ്. ഒരു ഭാഗം തളർന്നു കിടക്കുന്നവര് പറഞ്ഞിട്ടുണ്ട്, ക്യാൻസർ ബാധിച്ചവര് പറഞ്ഞിട്ടുണ്ട്, കിഡ്നി സംബന്ധമായ രോഗം കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവര് പറഞ്ഞവരുണ്ട്, ഡിസ്കിന് കംപ്ലൈന്റ് പറഞ്ഞവരുണ്ട്, ഹാർട്ടിന് കംപ്ലൈന്റ് പറഞ്ഞവരുണ്ട്, ഡയാലിസ് ചെയ്യുന്നവര് പറഞ്ഞിട്ടുണ്ട്. അല്ലാഹുവേ നിനക്കറിയാമല്ലോ ഇവിടെ വിഷമങ്ങളും എല്ലാം അറിയുന്ന രാജാധിരാജനായ അല്ലാഹ്. രോഗങ്ങൾക്ക് നീ പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ മരുന്നില്ലാത്ത രോഗങ്ങൾക്ക് വരെ മരുന്നാണല്ല ഹബീബായി മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സ്വലാത്ത്, ഇവിടുത്തെ മദ്ഹുകൾ അല്ലാഹുവേ ബുർദയുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ എല്ലാവരുടെയും രോഗങ്ങൾക്ക് നീ ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. പ്രഷർ കൊണ്ട്, പ്രമേഹം കൊണ്ട്, ഷുഗർ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്ന പലവരുമുണ്ട്. അല്ലാഹുവേ എല്ലാം നീ നോർമലാക്കണേ അല്ലാഹ്. എല്ലാം നീ നോർമലാക്കണേ അല്ലാഹ്. നിത്യരോഗികളായി ഞങ്ങൾ ഒരാളെ നീ മാറ്റില്ല അല്ലാഹ്. രോഗികളായി കിടപ്പിലാകുന്ന അവസ്ഥ നീ തരല്ല റബ്ബേ. അല്ലാഹുവേ ചെയ്തു കൂട്ടിയ പാപങ്ങൾ കാരണം റബ്ബേ വലിയ പരീക്ഷണങ്ങൾ തന്ന് ഞങ്ങളെ നീ പരീക്ഷിക്കല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഉള്ള സമ്പാദത്തിലുള്ള സമ്പത്തിലെ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. ഉള്ള ആരോഗ്യത്തിലും സമ്പത്തിലും മക്കളിലും മാതാപിതാക്കളിലും ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട സർവ്വ എല്ലാവിധ ആഫത്ത്, ബലാ, മുസീബത്ത്, അടങ്ങേറുകൾ, പൈശാചികമായ ഷർറുകൾ കാക്കണെല്ലാം ഏറ്റവർക്കൊക്കെ നീ ബാത്തിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. സർവ്വ ശൈത്താനികമായ ഷർറുകളെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാഹ്. ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. ഹൃദയം നന്മകളുമായി കൊണ്ട് നീ അടുപ്പിക്കണേ അല്ലാഹ്. തിന്മകളെ തൊട്ട് നീ വിദൂരത്താക്കണേ അല്ലാഹ്. ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. ബുർദയുടെയൊക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും പരിശുദ്ധമായ ഈ മക്കത്തുൽ മുകറമയിൽ വന്ന് മഖ്ബൂലും മബ്റൂറുമായ ഹജ്ജ് ചെയ്യാൻ, ഉംറ ചെയ്യാൻ വിധി കൂട്ടണേ അല്ലാഹ്. മദീന തൃപ്തികരമായ മദീന സിയാറത്ത് ചെയ്യാൻ നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ അതിനുള്ള എല്ലാ വഴികളും നീ എളുപ്പമാക്കി തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഹബീബായ മുത്തുനബിയുടെ അടുത്ത് ചെന്ന് നേരിട്ടൊന്ന് സലാം പറയാൻ, അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ സയ്യിദി യാ റസൂലല്ലാഹ്, അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ സയ്യിദി യാ ഹബീബല്ലാഹ്. നേരിട്ട് സലാം പറയാ ഞങ്ങൾക്ക് നീ വിധി കൂട്ടണേ അല്ലാഹ്. ഈ ഒരുമിച്ച് കൂടി ഞങ്ങൾ ചൊല്ലിയ ബുർദയടക്കം അതിന്റെ ഒരു കാരണമാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഹബീബായ തങ്ങളെ കാണാതെ ഞങ്ങളെ നീ മരിപ്പിക്കല്ല അല്ലാഹ്. ഹബീബായ തങ്ങളുടെ ശഫാഅത്ത് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ നാഥാ. അവിടുത്തെ കൈകളിൽ നിന്ന് ഹൗലുൽ കൗസർ പാനീയം കുടിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനേ.
റഹ്മാനെ അല്ലാഹുവേ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ശഫാഅത്ത് ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും റബ്ബേ നീ നൽകണേ അല്ലാഹ്. അർശിന്റെ തണൽ നൽകണേ അല്ലാഹ്. ഹൃദയുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങൾ ചെയ്തു കൂട്ടിയ പാപങ്ങളൊക്കെ നീ പുറത്തു തരണേ അല്ലാഹ്. സിറാത്ത് പാലം ഇടിമിന്നൽ വേഗതയിൽ കടക്കാൻ ഞങ്ങൾക്ക് തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ശഫാഅത്ത് ഹബീബായ തങ്ങളുടെ ശഫാഅത്ത് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. അവിടുത്തെ തിരുനോട്ടം ഞങ്ങളുടെ ഹൃദയത്തിൽ നൽകണേ അല്ലാഹ്. അവിടുത്തെ തിരുനോട്ടമുള്ള മജ്ലിസുകളിൽ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ എല്ലാവരും നീ ഏറ്റെടുക്കണേ അല്ലാഹ്. ടെൻഷനുകൾ നീ മാറ്റിത്തരണേ അല്ലാഹ്. ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാ വിഷമങ്ങളും നീ മാറ്റിത്തരണേ അല്ലാഹ്. ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. കിബിറില്ലാത്ത, ഹസദില്ലാത്ത, ഉജ്ബില്ലാത്ത, റിയാ ഇല്ലാത്ത, ഒരാളോടും വെറുപ്പില്ലാത്ത, വിദ്വേഷമില്ലാത്ത, പകയില്ലാത്ത നിഷ്കളങ്കമായ മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളെ നീ മാറ്റിത്തരണേ അല്ലാഹ്. മരണം ഖൈറാകുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബിയുടെ സുന്ദരമായ പൂർവം കണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. അല്ലാഹു ഞങ്ങളെല്ലാവരെയും നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. കാഫിറായി ചത്തുപോകുന്നതിനെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാഹ്. ഈമാനി സലാമത്താക്കി തരണേ അല്ലാഹ്. ലഈനാക്കപ്പെട്ട ഇബ്ലീസിന്റെ കെണിവലകളിൽ നിന്ന് ശർറിൽ നിന്ന് സമയം ഞങ്ങൾക്ക് നീ കാവൽ നൽകണേ അല്ലാഹ്. ബദരീങ്ങളുടെ കാവൽ നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹു ഞങ്ങൾ ഒരുമിച്ച് കൂടി ചൊല്ലിയതും ഇതിന് വേണ്ടി ചിലവഴിച്ച സമയവും ആരോഗ്യവും ഇതിനു വേണ്ടി എന്തെല്ലാം ഞങ്ങൾ ചെയ്തിട്ടുണ്ടോ, ഷെയർ ചെയ്തത് അടക്കം ലൈക്ക് ചെയ്തതും ഇതിനു വേണ്ടി പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയതും അല്ലാഹു അതെല്ലാം ഞങ്ങളുടെ ആഖിറത്ത് നന്നാവാൻ കാരണമാക്കി തരണേ അല്ലാഹ്. ഹബീബായ തങ്ങളുടെ ഇഷ്ക് ഞങ്ങൾക്ക് കിട്ടാനുള്ള കാരണമാക്കി തരണേ അല്ലാഹ്. ഹബീബായ തങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന അവിടുത്തെ ആശിഖീങ്ങളായി മുഹിബ്ബീങ്ങളായി ഞങ്ങളെന്ന് പരിഗണിക്കണേ അല്ലാഹ്. റഹ്മാനേ ഞങ്ങളെ നീ ഏറ്റെടുക്കണേ അല്ലാഹ്. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بفضله صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. الله سبحانه وتعالى കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാര് അല്ലാഹുവേ നീ എല്ലാവിധ ഖൈർ ബറക്കത്ത് എല്ലാം കൊടുക്കണം റഹ്മാന്. ജോലിയില്, ഇൽമില്, കുടുംബജീവിതത്തില്, സമയങ്ങളില്, ദാമ്പത്യ ജീവിതത്തില്, ആരോഗ്യത്തില്, സമ്പത്തില്, സർവ്വ മേഖലകളിലും റബ്ബേ നീ ഖൈറും ബറക്കത്തും നീ ഏറ്റി കൊടുക്കണം റഹ്മാന്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. സുബ്ഹാനക അല്ലാഹുമ്മ വബിഹംദിക അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക وأتوب إليك إن شاء الله. أوصيكم بالدعاء. السلام عليكم ورحمة الله وبركاته.